خوشنودی محمد والے بیت محمد صلوات. مجلس سلطان کربلا میں اب آپ کے سامنے ذاکر بیت سید ابرار حسین نقوی آف سائیوال اپنے مخصوص انداز میں ذکر محمد والے بیت محمد بیان فرمائیں گے. دعا کریں کہ مالک بانیان کرے رزق بخت میں اضافہ فرمائے. آپ جو جو حاجات مناجات خواہشات لے کے وارث زمانہ کو ان کی جد کا ماتمی پرسہ دینے آئے ہیں, مالک آپ کی تمام دینی دنیاوی حاجات پوری فرمائے. شاہ صاحب کی آمد کے لیے, اپنی دعاؤں کی قبولیت کے لیے, بانیان کے رزق بخت میں اضافے کے لیے, بآواز بلند نعرہ تکبیر, نعرہ رسالت, کلے والا یا رب محمد والے محمد, یا کاشف الکرب احمد الحسین علیہ السلام, ایک شکر بھی وہن کے حقل حسین علیہ السلام, رب انی مغلوباً فانتصر بحک دم الحسین علیہ السلام, بحک امیر المومنین علی بن ابی طالب علیہ السلام, بحک پاک سیدہ سیدۃ النساء العالمین, خاندان سیدات باواز بلند صلوات پر. درود ایک ایسی عبادت ہے جسے جنا صرف انسان بلکہ فرشتے بلکہ خود رحمان بھی شامل ہوتا ہے. مجلس پاک دی روحانیت اور مقبولیت کی خاطر سارے مل کے باواز بلند صلوات پر. جس مقام تے سفیدا بچھایا جاوے, ایمان اور عقیدہ ہے, بندہ کوئی ہووے یا نہ ہووے, کائنات دے وارث اس مقام تے تشریف فرما ہوتے. مالک انسان دی حیثیت نہیں ویدے بلکہ نیت ویکھ کے تشریف لے کے آندے. انہاں بندیاں دا میں سیدی زبان تے یقین ہے جنہاں دا اپنا ایمان اور عقیدہ ہے, جو ذکر اچ ذکر دے وارث تشریف فرمانے, انہاں دی آمد رزق بان دی خاطر خبند کر کے سر جھکا کے باواز بلند صلوات اللہم. دعا ہے عالمین دا خالق تو سمومنین دا دو نزدیک تے ٹر کے آیا, میں حکیل دی نوکری کروڑ ہاں وطر بڑا نالیاں پہلے پڑھے ہیں بعد وچ پڑھ سن, مالک تمام دیا نوکریاں بھر گئے ترکی دے قبول اور منظور فرما. میرے مالک ذکر پاک کا صدقہ بانی مجلس بھائی زشان دے عزت بخت رزق مال و جان زندگی اضافہ عطا فرمائے. پاک ذکر دا صدقہ میرا مالک جنہ جنہ بھی اس کار خیر حصہ لیا ہے بانیاں نے مجلس دے خاندان دے, میرا مالک جتنے افراد ہیں تمام دے عزت بخت رزق مال و جان زندگی اضافہ عطا فرمائے. ذکر پاک کا صدقہ میرا مالک تمام علی ولی اللہ پڑھن والیاں دیاں مشکلات پریشانیاں دور فرما. پاک ذکر دا صدقہ ملک پاکستان نو دشمن دے ناپاک عزائم تو محفوظ فرما. میرے مالک پاک محمد و آل محمد دے ذکر دا صدقہ جنہ جنہ دوست احباب بزرگ بھائیاں مومنین و مومنات میرے ذمے دعا لائیاں, تمام دیا شرعی حاجات نیک حاجات بار گئے تو عید قبول اور منظور فرما. جتنے حباب تشریف فرماؤ جڑے دو چار بندے کیونکہ میری ہر چہرے تے نگاہے, جڑے آمین نو پہ آگ سکتے میں بادشاہاں دا فرمان سنا دیواں, ہو سکتا ہے میں یمین اس قابل نو سمجھ دے یا آمین آکھنا گوارا نو پہ کر دے,
میں مالکاں دا فرمان سنا دینا. معصوم فرما رہے ہیں جڑا بندہ دوسرے مومنین واسطے دعا کردا ہے انہاں اپنی دعا منگن دی ضرورت نہیں پوندی. ستویں بادشاہ فرما رہے ہیں جڑا مومن کسی دوسرے مومن واسطے دعا کردا ہے اللہ اتنا خوش ہوندا ہے اس عمل تو جو اللہ 200 فرشتہ ایسا خلق کر دے جڑا قیامت تائیں اس بندے خدا دے حق کی دعا کردا رہے. دعا میں مانگ رہا ہوں تو ساکنا میرا مالک سن حقیقی وارث حجت دوران آخر و زمان حجاب اللہ قدرت اللہ منتقم آل یاسین دا جلد از جلد ظہور فرما. جتنے عزادار صفے حسین تشریف فرمانے تمام عزادار میری ماما بہنا جتنے مومنین و مومنات جو جو نیک حاجات لے کے آئے مالک تمام دیاں قبول اور منظور فرما. معصوم دا فرمانے جدو دعا منگو دعا نو درود وچ لپیٹ کے خدا دی ذات تک پہنچاؤ کدی بھی تھوڑی دوارہ دنا اسی قبولیت واسطے مل کے باواز بلند صلوات بولو اللہ معصوم دا فرمانے جڑا بندہ درود بلند آواز نال پڑھ دے اندے دل وچ کدی بھی منافقت نہیں آ سکدی سارے مل کے بار میں آقا دی آمد و صحت و سلامتی واسطے درود دی دعا. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سونی صلوات صاحب تاج ول میرا دیول برا کیول علم اس مغو مرفوع منقوش فی اللوح والقلم احمد وسلام تو وسلام والا حسین الغریب سید رضی اللہ ما حسین بھی رضی اللہ مصر کے ہو جاؤں دھی علی دی راضی ہوئے غریبی دی صدر بڑی ہر عزادار دی بے سکتا ہے نکل گئی ہے منڈی بابا لہین دے گردوں نے بات وائی ہوئے عزاداروں میں ہی کا گلدہ جواب دیو حسین تا جنہ دا سردارا غریب قدن ہویا ہے بابا سیدہ راضی ہوئے سیدہ راضی ہوئے ماں حسین دی راضی ہوئے ماں حسین دی سنیاں مکانہ قبول فرمائے جتنے عزادار مکان تے جن پے آں جنہ ہے کیتی ہے سن اپنے دکھاں وچ کدا ہے نہ کرا نانے جنہ دا سردار بنایا اوندیاں اُت نہیں ماریا ہے یا سیدہ یا سیدہ ہر رکھ بس پی اسے دنا مجلس حسین نے جتنے عزادار مکان تے جڑ پے آؤ کرو سوال
हुसैन बादशाह नूं कड़ी वजह तो गरीब आख्या गया, क्यों गरीब आख्या गया, जुमला मैं पढ़ देना। हर आजादार की बेसाखता है निकल बजनी है इस लागे आले पैना सोना शामिल हो गया माँ हुसैन की राती हो सोना मुकान दे जड़ पे आओ आदतन नहीं इबादतन वेन पड़ता रहना रौला लिया अरमान कड़ी गल है मैं प्यादा शौबीर दी जिगरी यार जी बाबा लख वारी आखा मैं लख वारी आखा जितनी वारी आखो पढ़ देना इब्तदाए मजलिस से थकन दा सवाल ही पैदा नहीं होता आजादार नूं समझ आ जानी चाहीदी है तू संसार पानी रौंदे आ मैं वलदा जिक्र शुरू कीता है जड़ा पानी नहीं रात रौंदा है रोण वाले तू संसार दे पानी रौंदा है मैं वलदा जिक्र शुरू कीता है जड़ा पानी नहीं चालीस साल रात रौंदा रे बाजार वजया रात रवैया दरबार वजया रात रवैया गजबाद बाबा माँ हुसैन दी राजी होवे जी बाबा माँ हुसैन दी राजी होवे धी अली दी राजी होवे रोण आले ददारो गजबान दी मसलां दी वेखिया रात रवैया कै शीर खार बचन वेखिया रात रवैया सैयदा राजियो सोहनी आई की थी सोना शामिल हो गए आओ सारे रलिए इबादत का हिस्सा मुकम्मल करिए रोण वाले ज़्यादा रो ताई का मैं प्यार दा शाबीर दी जिगरी आयो गैरत दा ते असली मरकज सजा दे ओ करबल तो घिन के शाम ताई सफारश मर दे नाले की ता सफारश मर दे नाले मेरी यकीन है जरा अगला लैन में पढ़नी अगली सत्र जड़ी पढ़नी हर ज़्यादा दी वे ज़्यादा आए निकलनी है इमाम सजा दी गुरबत न रोन जितने ज़्यादा रहे हो मैं सत्र पढ़नियाँ हर चीज़ दी आए बुलंद होए होया क्या आया मैं प्यादा जी बाबा जी मैं लख वारी आखा रोण वाले ज़्यादा रो रोंदे क्यों वधे आए जोड़े दा सोना पयो दिल दा एक सदर होर पढ़ देवा
ਉਹ ਵੈਣ ਸੁਣਾਵਾ ਜਿਹੜਾ ਵੈਣ ਜਿੰਦਾ ਨੇ ਸ਼ਾਮ ਸ਼ਾਮ ਦੇ ਕੁਝ ਮੈਂ ਦਾਦਾ ਨੂੰ ਵੈਣ ਪੜਿਆ ਏ ਜਿਤਨੇ ਦਾਇਰ ਇਹਨੂੰ ਮਾਤਮ ਕੀਤਾ ਏ ਰੋਣ ਵਾਲੇ ਹੋਰ ਮਾਂ ਨੇ ਕਿਹੜੀ ਗੱਲ ਦਾ ਹੈ ਰੋਂਦੇ ਕਿਉਂ ਵਧਿਆ ਮੈਂ ਪਿਆ ਦਾ ਜਿੰਦਾ ਦੇ ਦਰ ਤੇ ਤੁਹਾਡੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਏ ਬਚ ਗਈਆਂ ਅਜ਼ਾਨਾਂ ਲੁੱਟੀਆਂ ਗਈਆਂ ਅਲੀ ਦੀਆਂ ਦੀਆਂ ਇਹਨਾਂ ਅਜ਼ਾਨਾਂ ਨੂੰ ਬਚਾਉਣ ਦੀ ਖਾਤਰ ਹੁਸੈਨ 13 ਜ਼ਰਬਾਂ ਨਾਲ ਘੁਸ ਗਿਆ ਅਲੀ ਦੀ ਧੀ ਸ਼ਾਮ ਰਲ ਗਈ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਰਾਜ਼ੀ ਹੋ ਗਏ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਤੁਲੀ ਸੋਹਣੀਆਂ ਮੁਕਾਣਾ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਗੁਰਬਤ ਰੋਣ ਵਾਲਿਓ ਕੋਈ ਫਜ਼ਾਇਲ ਨਹੀਂ ਦੂਰ ਦਾ ਮੇਰਾ ਸਫ਼ਰ ਹੈ ਹੁਕਮ ਦੀ ਤਾਮੀਲ ਹੋ ਗਈ
عزاداروں دعا کیتی کرو انشاءاللہ کسے شریف دی دھی رلے نہیں، کسے شریف دی دھی بھائی جان رلے نہیں، جنہاں عزاداراں ہائے نہیں کیتی میں پھر دعا کردا مالک جنہاں نوں دھیاں دتیاں نہیں انہاں دے نیک نصیب کریں، رون والے عزاداراں پتر سال وی جڑ کے بہ جاوے بندے برداشت کر جاندے، دھی انشاءاللہ کسے شریف دی ایک دہاڑے نہ اجڑے، کائنات وچ تریں ایسیاں دھیاں مظلوم دی غربت دے رون والے ہوں جنہاں نوں مسلماناں بڑے ہی ماریا ہے، او میں صدقے ہو جاواں تریں دھیاں ایسیاں جنہاں نوں مسلماناں بڑے ہی مارے آئے، مظلوم دی غربت تے رون والے ہوں، میں ایک جملہ سمجھا کے پڑھنا چاہنا، اے تریوے دھیاں او ہن جڑیاں کسے عام ہستی دیاں نہیں بلکہ تریوے جنت دے سرداراں دیاں دھیاں، پہلی رسول دی زخمی دھی ہے، دو جی علی بادشاہ دی مسافر شام دھی ہے، ہائے کرو تے میں اگلی صدر آکھاں، تیسری اودی دھیے جڑا جنت دا سردار ہے حسین دی دھیے، بھائی جانے جملے میں جنوبی پنجاب وچ پڑھدا پیا، میرے بعد قبلہ سید سجاد حسین شماری سید والے او تشریف فرما، انہوں نے میں آکھیا سیدزادہ روندے ہوئے انہوں نے آکھیا سیدزادہ جملہ ایتھے ہر مومن تک پہنچایا کر، جو اے تریوے دھیاں او ہن جنہاں نوں پیواں آپ دعاواں چ منگیا ہے، صدقے میں صدقے ہو جاواں، میں صدقے ہو جاواں، اے تریوے دھیاں او ہن بھائی جان جنہاں نوں پیواں آپ دعاواں چ منگیا ہے، بندے تے پتر منگدے نیں، اے او دھیاں نے جنہاں آپ انہاں ہستیاں دعاواں چ منگیا، جو مالک او دھی دے جڑی میرے سینے دی ہلک ہوے، اگلی سطر دے رو نہ سکی تے ہائے بلند کر دے وی، پہلی نبیاں دے سلطان دی دھی ہے، دوسری ولیاں دے سلطان دی دھی ہے، کیڑا شیعہ ہے جڑا سطر تے ہائے نہیں کر سکدا، تیسری غریباں دے سلطان دی دھی ہے، او میں صدقے ہو جاواں، او میں صدقے ہو جاواں، انہاں تریواں دھیاں دے وال لازے سفید ہو گئے، میں پڑھے ہیں تھوڑے عزاداراں ہائی کیتی ہے، شاید میں جملہ سمجھا نہیں سکیا، وال لازے سفید ہوئے محمد دی دھی دے ادن ہوئے جدا دربار چ ولیے، وال لازے سفید ہو گئے، کیڑا شیعہ ہے جڑا نہیں جانتا، دوسرا علی بادشاہ دی دھی دی عمر 54 یا 55 سال ہے، وال کربلا دا محرم دی ڈھلدی دیگر اس ویلے سفید ہوئے جدا بے غیرت اعلان کر گیا تھا لوٹ لو انہاں دا عباس لے گیا ہے، یا سیدہ یا سیدہ یا سیدہ جنہاں ہائے کیتی ماں حسین دی راضی ہوئے دہی علی دی راضی ہوئے، وال بزرگوں اس ویلے سفید ہوئے جدا عباس لتھا ہے، کیڑا شیعہ ہے جڑا ہائے نہیں کر سکدا، محمد دی دھی دی عمر 18 سال ہے، علی بادشاہ دی دھی دی عمر 54 یا 55 سال ہے، شیعہ دی بے بس ہائے نکلنی جے دل وچ قبر حسین ہونی، حسین دی دھی دی عمر 4 سال ہے، والا جے سفید ہو گئے مظلوم دی غربت تے رون والے ہو اوتھے آ گئی جتھے آون دے لائق نہیں، یا سیدہ یا سیدہ ماں حسین دی راضی ہوے، سونا مصائب دے عاشق مزاج لوگ ہر میری چہرے تے نگاہ ہر اکھ وسدی پئی، اسے دا نام روحانیت ہے، مظلوم دی غربت تے رون والے ہوں، پیو دی لاش تو بزرگوں اٹھ دی نہیں اٹھائی گئی ہے، کدی تساں ویکھیا ہوے جوانو کسے جات وی اعلان ہوے نا وی 5 بجے جنازے دا ٹائم ہے تے جنازے گاہ دے وچ بھائی جان بندے 5 بجے پہنچ جاندے ہیں، پھر بندے انتظار کرتے ہیں بھائی یار ہالے میت نہیں آیا، اعلان تو 5 بجے تھی، ایک دوجے نے بھی پوچھتے ہیں بھائی یار میت ہالے کیوں نہیں پہنچیا، بزرگوں جنہوں کے گھر چ دہیاں موجود ہیں اگر تسا ہائے نہ کی میں سید کا دل دکھنا ہے رون والے ہو، بزرگ کریم آ کے پھر انہوں بندیاں دستے ہیں یار پریشان نہ ہو، وہ دیاں دہیاں ہوتا میت نہیں چھڑے دیا، چپ کر کے اٹھی ہے بزرگوں اٹھی نہیں حسین مسلمانہ ان کر کے اٹھایا ہے، مرحبا مرحبا یا سیدہ، آ میری سین انہاں زاداراں دیاں مکانا قبول فرما، سونا شامل ہو گئے ہو، حسین دی دھی اٹھ دی نہیں اٹھائی گئی ہے، بلکہ میں انج پڑھدا رہا نا
جے سمجھو اشارہ تے میں بڑے ادب نال پڑھن دا دیاں یتیم سمجھ کے، کیونکہ مسلمان نا کلمہ پڑھ دیاں انہاں نوں پتہ ہی نبی دی حدیث ہے جو یتیم دے سر تے ہاتھ رکھو ہاتھ دے تھلے جتنے والا سن اتنے گناہ معاف ہو جاسن۔ بزرگوں تسا آئے کر کے روندے پیو تہاڈی لڑدی ہنج دی قسم ہے حسین دی دھی دے سر تے انہاں ہاتھ رکھے آئے حسین دی دھی دے پیر زمین تو پکڑی گئے رو کے بھیا دی سجاد کتھوں دے انصاف ہے بابا میرا مارے گیا مار دے وی بابا یا سیدہ یا سیدہ سونا عبادت پہ کر دے ہو میں راضی ہاں قسم با خدا مطمئن ہو گیا ہر ازادار دی جی میں لکبری آقا اٹھ دی نہیں اٹھائی گئی ہے امام سجاد کری واقعہ دن معصومہ اٹھو نہ سوت ظالم ظلم کرے سی ہانی سجاد میں بابے نو دفن کرے ساں پھر ٹر ساں اللہ جانے کی ہو جہاں ظلم نہ سجاد کیتا ہے تو سا پانی روندے ہو نا کدا سوچیا نہیں امام سجاد 40 سال رات انجے تو نہیں نہ رونے ظلم اتنا انہاں ودھایا ہے سجاد تے پھپھی آلیہ قریب آ گیا دی معصومہ اٹھ نہیں نہ سجاد مر ویسیا عزاداروں پیو دی لاش تو اٹھیے تے بابے والے پاسے ہاتھ ودھا کے بیا دی بابا رسیاں لتیاں تے والا سا واہ بھائی واہ یا سیدہ سونی آئے کیتی نے سونا مکان شامل ہوئے ہو بابا رسیاں لے گئیاں میں والا سا بابا دھید آخری سلام ہوگی بابا ہر کہیں ولنے میں نہیں ولنا جے جملہ تو سائیڈا سونا سن دے پیو مسائب دل دے میں کجو سی نہ کراں رون والے ہوں حسین نو بھائی جان اس وجہ تو غریب آکھیا گیا ہے کائنات دا اے او غریب اے جدی دھی اج وی قاتلاں دے شہر وچ کہندے نے کہتے نہیں اور دعا کرو روندی اکھاں دے نال او میں صدقے ہو جاواں او میں صدقے ہو جاواں مالک تو نہیں دین شفا عطا فرماوے او مظلوم دی غربت روان والے جنہاں آئے نہیں کیتی دھیاں دا درد ہر بندے نوں ہوندا ہے انشاءاللہ کسے شریف دی دھی عطا دار اوکھے ویلے جنا آوے حسین دی دھی دے سکھاں دا صدقہ مالک تو نہیں دین شفا عطا فرماوے او مظلوم دی غربت روان والے اج تا بندے باہر بندے کا پتر یورپ مر جائے نا تو بندے آدھے یار میں اپنے پتر کی میت واپس منگانی بھاویں جتنا خرچہ ہوئے تیری آئے نہ نکلے تیرا مقدر ہے حسین او غریب ہے جی آج بھی قاتل کے شہر سنی ہوئی ہے جڑی آدھی بابا دودا کربلا وستا پیا شام یا سیدہ جی میں لکھوریا تھا میں مطمئن ہو گیا علی دی دھی راضی ہوئے سیدہ راضی ہوئے مظلوم دی غربت روان والے ماں حسین دی توڑیاں سونیاں مکانا قبول فرماوے روان والے قید ہو گئی کربلا تو لے کے شام تائیں حسین دی دھی سوتی نہیں پڑھنا سوکھا ہے میرا پڑھنا سوکھا ہے تہاڈا سننا سوکھا ہے شریفوں دعا کیتی کرو کسے شریف دی دھی قید نہ ہوئے عزاداراں مقاماں وین دے قریب آ جاواں غریباں دیاں کہانیاں لمیاں ذکر پڑھدے پڑھدے ٹر جا سن انہاں دی داستان کئی نامور ذاکرین آئے کئی ٹر گئے کئی عزادار آئے کئی ٹر گئے لیکن انہاں دا ذکر کدی ختم نہیں ہوندا رونیاں اکھاں نال دعا کرو میرا اللہ ساڈے اس وارث امام نے جلدی ظہور فرما جڑا اج بھی پردے غیبت وچ رت پیا روندا ہے تے رو گیا ہے میرے اللہ میں نے اذن ظہور عطا فرما میں شام جو انہاں بابا دیاں مدینے پہنچاؤں او میں صدقے ہو جاواں میں صدقے ہو جاواں ہر رکھ بستی پئی بڑی روحانیت والے لوگ ہو یار ماں حسین دی راضی ہوے مظلوم دی غربت تے روان والے بس مقاماں وین دے قریب آواں تقدیر اوتھے لے آئی جتھے آون دے لے کے نہیں رون والے زاداروں مالک تن لے جاوے او جائیں جا کے ویکیا او جتے حسین دی دھی قید رہی ہے زاداراں زندان او ملیا جدی چھت کوئی نہیں بابا بابا کر کے روندی ائی وین اتنے بلند کر دی ائی شام دی نگری نو زلزلہ آنا انہاں کمینے اپنے بستریاں تے ستے آنا سونی شامل ہو گئے او میرا دل لگدا ہے میں وین قریب تو شروع کراں رون والے او انہ ستیا آنا تے جس ویلے زلزلہ آنا انہیں ایک بے کو پوچھنا کہ وجہ یہ زلزلے کیوں من
ਇਹਨਾਂ ਫਿਰ ਦੱਸਣਾ ਉਹ ਜਿਹੜੀ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਨਹੀਂ ਹੈ, ਉਹਦੇ ਵਹਿਣਾਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਸ਼ੀਆ ਬੰਦੇ ਦੀ ਬੇਵਸ ਹੈ ਨਿਕਲ ਸੀ। ਰੋਣ ਵਾਲਿਓਂ ਬੁਲਾਇਆ ਸਜਾਦ ਨੂੰ ਇੰਨਾ, ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਇਸ਼ਾਰਾ ਸਮਝੇ, ਮੈਂ ਬੜੇ ਅਦਬ ਨਾਲ ਪੜ੍ਹਨ ਦੱਸਦੀ ਹਾਂ। ਬੁਲਾਇਆ ਸਜਾਦ ਨੂੰ ਹਈ, ਅੱਲਾ ਜਾਣੇ ਪਿਓ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਕੀ ਹੋ ਜਾਈ ਮਜਬੂਰੀ ਆਈ, ਨਾਲ ਬਾਕਿਰ ਨੂੰ ਤੁਰਨਾ ਪਵਿਆ। ਪਰ ਹਵਾ ਸੈਯਦਾ ਪਿਓ ਪੁੱਤਰ ਭਾਈ ਜਾਨ ਕੈਦ ਹਨ। ਇਮਾਮ ਸਜਾਦ ਆਏ, ਇਹ ਕਮੀਨਾ ਤਖਤ ਦੇ ਬਹਿ ਕੇ ਪੁੱਛਦਾ ਹੈ, ਸਜਾਦ ਇਹ ਬੱਚੀ ਕੌਣ ਹੈ ਜਿਹੜੀ ਬਾਬਾ ਬਾਬਾ ਕਰਕੇ ਰੋਂਦੀ? ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਦਰਦਾਂ ਦੀ ਭਾਈ ਵਾਲੇ ਕਿਉਂ ਰੋਂਦੀ ਹੈ? ਸੈਯਦਾ ਦਾ ਕਮੀਨਾ ਹਯਾ ਕਰ, ਜਿਹਦੇ ਸਾਹਮਣੇ ਪਿਓ 13 ਜ਼ਰਮਾਂ ਨਾਲ ਗੁੱਸਦਾ ਰਿਹਾ ਹੋਵੇ, ਰੋਣਾ ਨਹੀਂ ਤਾਂ ਹੋਰ ਕੀ ਕਰਨਾ ਹੈ? ਅਦੇ ਕੋਈ ਚੁੱਪ ਕਰਾਉਣ ਦਾ ਤਰੀਕਾ ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ ਹੈ, ਅਦੇ ਕਿਹੜਾ ਤਰੀਕਾ? ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ ਜਿਹਨੇ ਰੋਂਦੀ ਹੁੰਦਾ ਸਰ ਦਿਓ, ਦਈਆਂ ਲਿਓ। ਦੁਆ ਕਰਦਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕੋਈ ਧੀ ਪਿਓ ਨੂੰ ਇੰਜ ਨਾ ਮਿਲੇ ਜਿਵੇਂ ਹੁਸੈਨ ਦੀ ਧੀ ਮਿਲੀ ਹੈ। ਅਲਦਾਰਾਂ ਇਹ ਕਮੀਨਾ ਤਖਤ ਦੇ ਵੇਖ ਕੇ ਪੁੱਛਦਾ ਹੈ, ਸਜਾਦ ਕਿ ਜ਼ਮਾਨਤ ਹੈ ਜੋ ਬੱਚੀ ਬਾਬੇ ਦਾ ਸਰ ਵੇਖ ਕੇ ਚੁੱਪ ਕਰਵੇ ਸੀ? ਦਰਦਾਂ ਦਾ ਜੁਮਲਾ ਹੈ, ਜੇ ਖੁਦਾ ਕਰੇ ਸਮਝ ਆ ਜਾਵੇ ਤਾਂ ਇਸ ਜੁਮਲੇ ਦੀ ਇਬਾਦਤ ਹੋਵੇ ਸੀ। ਸੈਯਦਾ ਦਾ ਕਮੀਨਾ ਹਯਾ ਕਰ, ਧੀ ਪਿਓ ਦਾ ਕਤਿਓ ਆ ਸਰ ਵੇਖ ਕੇ ਜ਼ਿੰਦਾ ਰਹਿਣਾ ਹੈ ਤੇ ਰੋਣਾ ਹੈ। ਮੇਰੀ ਭੈਣ ਹੋ ਸੀ ਭਲਾ ਹੋਵੇ, ਬਾਬਾ ਦਈਆਂ ਦੇ ਪਰਦਿਆਂ ਨੇ ਪੁੱਤਰਾਂ ਦੇ ਸਹਾਰੋਂ ਨੇ, ਮੈਂ ਲੱਖ ਵਾਰੀ ਆਖਾਂ ਜਿਤਨੀ ਵਾਰੀ ਅੱਖ ਜਵਾਨੀਆਂ ਮਾਣੇ, ਮੇਰੀ ਭੈਣ ਨਾ ਹੋਸੀ ਨਾ ਰੋਸੀ, ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਗੁਰਬਤ ਤੇ ਰੋਣ ਵਾਲਿਓ। ਇੰਨਾ ਕਮੀਨੇ ਜਿਹੜਾ ਸਵਾਲ ਕੀਤਾ ਹੈ ਮੰਡੀ ਬਾਬਲ ਦੀ ਇੰਨੀ ਨਗਰੀ 'ਚ ਮੈਂ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਪੜ੍ਹਨ ਲੱਗਾ, ਇਹ ਜੁਮਲਾ ਖੁਦਾ ਕਰੇ ਜੁਮਲਾ ਸਮਝ ਆ ਜਾਵੇ, ਤੁਹਾਡੀ ਰੂਹਾਨੀਅਤ ਵੇਖ ਕੇ ਮੇਰਾ ਦਿਲ ਆ ਜਾਵੇ, ਜੁਮਲਾ ਪੜ੍ਹ ਦੇਵਾਂ। ਇਹ ਕਮੀਨਾ ਤਖਤ ਤੇ ਵੇਖ ਕੇ ਪੁੱਛ ਲੈ, ਸਜਾਦ ਇਹ ਤੇਰੀ ਭੈਣ ਨੂੰ ਤੇਰੇ ਭਰਾ ਨਾਲ ਤੇਰੇ ਬਾਬੇ ਨਾਲ ਕਿਤਨੀ ਮੁਹੱਬਤ ਆਈ, ਤੇਰੇ ਬਾਬੇ ਨੂੰ ਤੇਰੀ ਭੈਣ ਨਾਲ ਕਿਤਨੀ ਮੁਹੱਬਤ ਆਈ? ਰੱਦ ਪਹਿਲੇ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਵਧੀ ਹੈ ਸੈਯਦ ਸਾਜਦੀਨ ਦੀ, ਤੇ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦਿਨ ਕਮੀਨਾ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਇਹ ਨਾ ਦੱਸ ਸਕਦਾ ਜੋ ਕਿਤਨੀ ਮੁਹੱਬਤ ਆਈ। ਹਾਂ ਤੇਰੇ ਭਰੇ ਦਰਬਾਰ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਜੁਮਲਾ ਹੈ ਜਿਹੜਾ ਮੈਨੂੰ ਕਿਆਮਤ ਤਾਈਂ ਰੱਦ ਹੋਵੇ ਸੀ, ਅਦਰ ਕਿਹੜਾ? ਸੈਯਦਾ ਦਾ ਮੁਹੱਬਤ ਕਿਤਨੀ ਆਈ, ਕਰਬਲਾ ਦਾ ਮੁਹਰਮ ਦੀ ਹਦੀ ਜੀਗਰ ਤੋਂ ਪਹਿਲੇ ਨਾ ਮੇਰਾ ਬਾਬਾ ਮੇਰੀ ਭੈਣ ਬਗੈਰ ਸਮਝਣ ਆਈ, ਨਾ ਮੇਰੀ ਭੈਣ ਮੇਰੇ ਬਾਬੇ ਬਗੈਰ ਸਮਝੀ ਆਈ। ਕਮੀਨਾ ਤੇਰੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਮੇਰੀ ਭੈਣ ਮਿੱਟੀਆਂ ਤੇ ਸੌਂਦੀ। ਯਾ ਸੈਯਦਾ ਯਾ ਸੈਯਦਾ, ਜਿਤਨੇ ਸ਼ਾਮਲ ਹੋ ਗਏ ਹੋ, ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਰਾਜ਼ੀ ਹੋਵੇ, ਬਸ ਸਦਾਦਾਰੋਂ ਮੁਕਾਵਾਂ ਵਹਿਣ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ। ਰੋਣ ਵਾਲਿਓ ਉੱਥੇ ਆ ਗਈ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਬਸ ਮੁਕਾਵਾਂ ਵਹਿਣ ਕਰਾਂ। ਅਦਾਦਾਰੋਂ ਨਮਾਜ਼ ਦਾ ਵਕਤ ਕਰੀਬੇ, ਨਾ ਚਾਹੁੰਦਾ ਜੋ ਨਮਾਜ਼ ਦਾ ਵਕਤ ਦੂਰ ਹੋ ਜਾਵੇ। ਨਮਾਜ਼ੀ ਨਮਾਜ਼ ਅਦਾ ਕਰਨ, ਮੈਂ ਉਸ ਨਮਾਜ਼ੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਰਾਂ ਜੇ ਸਜਦੇ ਦਿੱਤੇ ਅਤੇ ਰੱਸੀਆਂ ਦੇ ਦਿੱਤੇ। ਮਜ਼ਲੂਮ ਦੀ ਗੁਰਬਤ ਤੇ ਰੋਣ ਵਾਲਿਓ, ਆ ਗਈ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ, ਬਾਬਾ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਇਮਾਮ ਸੱਜਾਦ ਦੇ ਹੱਥਾਂ ਦੇ। ਮੈਂ ਇੰਝ ਪੜ੍ਹਦਾ ਰਹਿੰਦਾ, ਜੈਨ ਚਾਹਿਆ ਹੋਇਆ ਉਹਦੀਆਂ ਅੱਖਾਂ 'ਚੋਂ ਰਾਤੇ, ਜਿਨ ਚਾਹਿਆ ਹੋਇਆ ਉਹਦੀਆਂ ਰਗਾਂ 'ਚੋਂ ਰਾਤੇ। ਮਾਫ਼ੀ ਦੇਣਾ ਜੁਮਲਾ ਸਖਤ ਹੋਵੇ ਤੇ ਰਾਹ ਲੀਲਾ ਮੈਨੂੰ ਮਾਫ਼ ਕਰ ਦੇਣਾ, ਨਿਮਲ ਬਦਲ ਮੇਰੇ ਕੋਲ ਜੁਮਲਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਇੱਕ ਦਾ ਇੱਕ ਮਿਹਨ ਕਰਨਾ ਹੈ। ਅਤੇ ਇਸ ਤਾਂ ਵਾਲੇ ਭਾਈਆਂ ਦੇ ਹਵਾਲੇ ਮੈਂਬਰ, ਰੋਣ ਵਾਲੇ ਅਦਾਦਾਰੋਂ, ਜੈਨ ਚਾਹਿਆ ਹੋਇਆ ਉਹਦੀਆਂ ਅੱਖਾਂ 'ਚੋਂ ਰਾਤੇ, ਜਿਨ ਚਾਹਿਆ ਹੋਇਆ ਉਹਦੀਆਂ ਰਗਾਂ 'ਚੋਂ ਰਾਤੇ, ਜਿਨ ਦੋਵੇਂ ਪਿਓ ਪੁੱਤਰ ਮਿਲਣ ਪੈ ਵੈਂਦੇ ਨੇ ਉਹਦੀਆਂ ਕੰਨਾਂ 'ਚੋਂ ਰਾਤੇ। ਮਤਲਬ ਮੈਂ ਕਰਬਲਾ ਦੀ ਆਵਾਜ਼ ਭਾਈਆਂ ਦੀ, ਅਸਲਾਮੁ ਅਲੈਕਾ ਯਾ ਸੈਯਦਾ ਦੇ ਬਚੜਾ ਮੇਰੀ
اللہ لعنت اللہ علیکم الظالمین।